بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے موضوع صبر بابتا انت، بلکیں صبر و آئی اقسامانی بابتا انت۔ تو صبر عظیمیں فضائل داریت۔ رب کریم سبحانہ و تعالی وتی قرآن پاک تہا ذکر کتگنت و ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی مبارک سنت تہا۔ اللہ سبحانہ و تعالی وتی قرآن پاک تہا حکم داتا کہ انسان صبر بکن۔ انچو کہ رب العالمین فرمان انت سبحانہ و تعالی، یا ایھا الذین آمنوا اصبروا وصابروا۔ و ہمے وڑا رب العالمین سبحانہ و تعالی ارشاد فرمائتا کہ ہما انسان کہ صبر کننت، رب العالمین آیانا دوست داری سبحانہ و تعالی۔ انچو کہ رب العالمین فرمان سبحانہ و تعالی، واللہ یحب الصابرین۔ ہم رب کریم سبحانہ و تعالی اے ذکر کتا وتی قرآن پاک تہا، ہما کہ صبر کننت، آیانا ثواب و مزد و اجر بغیر حسابا رسی۔ آیانی حسابا سوائے رب العالمین سبحانہ و تعالی کس نزانت۔ انچو کہ رب العالمین سبحانہ و تعالی فرمان انت، انما یوفی الصابرون اجرهم بغیر حساب۔ و ہمے وڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث تہا ارشاد فرمائنی، انچو کہ صحیح مسلم حدیث ہیں، پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد انت کہ الصبر ضیاء، صبر یک روشنائی انسان واسطہ، ہمے روشنائی گوما انسان تو گندے، اور اے یک ہنچیں منہجے، یک اسکولے انسان زندگی تہا۔ بغیر صبر انسان اے فانی دنیا تہا وتی زندگیا گوازینت کت نہ کنت، تو صبر لازمی انت۔ تو شاہد ہمشی کہ صبر یک مبارکیں کریمیں اخلاقے، وہدے کہ انسان اشیا اختیار کنت، آ انسان مکارم اخلاقاں تہا شمار بیت۔ و علماء کراما صبر سے قسم بیان کتا، بمعنی کہ صبر سے اقسام ہستنت۔ اولی ہمشی کہ انسان اللہ سبحانہ و تعالی عبادتاں سرا صبر کنت، اور دومی ہمشی کہ انسان صبر کنت گناہ نیمگا نہ رو، گناہ چی وترا دیر داریت۔ و صبر سیمی قسم ہمشی کہ انسان صبر کنت وہدے کہ آئی سرا مصیبتے نازل بی۔ تو اولی قسم صبر ہمشا کہ انسان رب العالمین سبحانہ و تعالی عبادتاں سرا صبر بکنت، رب العالمین فرما بردار بی بی سبحانہ و تعالی۔ اور اشی مثال ہمشی کہ فجر نماز وانگ گو جماعت گوما، اے بازیں مردمانی واسطہ یک مشکلیں کارے، تو اے و جاگہ یک جہادے لوٹیت، تو لہذا اے صبر لوٹی۔ فجر نماز گو جماعت گوما اے صبر لوٹی۔ انسان وتی وابا یل دنت، انسان وتی کمبل، وتی تحت بینڈاں یل دنت اور رو فجر نمازا گو جماعت گوما وانیت۔ و ہمے وڑا آ دگہ عبادت، یک کسانیں مثال یا فقط۔ تو انسان رب العالمین سبحانہ و تعالی عبادتاں سرا صبر کنت۔ و دومی قسم صبر ہمشی کہ انسان صبر کنت اور گناہ نیمگا نہ رو۔ بازیں چشیں گناہے ہست، انسان لہتے خواہش دارنت کہ ما اے گناہاں بکنیں، والعیاذ باللہ۔ و برے برے آ گوشاں کہ مارا لذت ہوں رسیت چمے گناہانی کنگا، واللہ المستعان۔ تو انسان وتی پاداں داریت، صبر کنت چہ چشیں گناہاں چی۔ مثال کے طور پر حرابی چیز نہ چاری، غیبت و چغل خوری چی وترا دیر داریت اور وتی زبان حفاظتا کنت و ہمے وڑا دروگ ہوں نہ بندیت۔ تو شاہد ہمشی کہ وتی تمام اعضایاں انسان بایدیں چہ گناہاں چی دیر بدار۔ تو صبر دومی قسم ہمشیں۔ صبر سیمی قسم ہمشیں کہ انسان رب العالمین سبحانہ و تعالی مقدر کتگیں چیزاں سرا صبر کنت۔ اگاں مصیبت انسان سرا نازل بی، انسان صبر کنت۔ اے مصیبت، اے پریشانی، اے ہموم، اے غم، اے درو آزمائش رب العالمین سبحانہ و تعالی نیمگا چی۔ انچو کہ رب العالمین سبحانہ و تعالی تو قرآن پاک تہا ارشاد فرمائنیت، ولنبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین الذین اذا اصابتهم مصیبة قالوا انا للہ وانا الیہ راجعون اولئک علیہم صلوات من ربہم ورحمة واولئک هم المهتدون۔ اور اش معنی ہمشیں کہ انسان انگا ای سرا مصیبت کہ نازل بی، انسان صبر کنت، اش معنی ہمش انت انسان وتارا چہ کوکارا چی دیر داریت، کوکار نہ کنت، شکایت نہ کنت، وتی آوازا برز نہ کنت، نہ وتی جندا جنت، نہ وتی گداں دری، نہ حرابیں کار کنت۔ انگا مصیبت انسان سرا کہ وہدے کہ نازل بی تو صبر معنی ہمش انت۔ انسان اے تمامیں چیزانی سرا صبر کنت۔ و ہمے وڑا علماء کراماں ذکر کتگ، انگا یک انسانی سرا مصیبت وہدے کہ نازل بی تو انسانانی اے ٹیمبا لہتے حالت ہستاں، چار حالتاں۔ اولی حالت ہمشی انگا یک انسانی سرا مصیبت وہدے کہ نازل بی تو انسانی کوکار کنت، رب العالمین تقدیر سرا اعتراض کنت، گوشی پرچا اے فقط منی گوما بی، چیا دگرانی گوما نہ بی؟ اے خالی دنیا ءِ تہا منا پش کپتگاں، والعیاذ باللہ انچیں الفاظ، انچیں سلیں الفاظ استعمال کن۔ و ہمے وڑا لہتے انچیں سلیں کار ہوں کنت، وتی جندا جنت، وتی گداں دری، یا کہ نا حرامیں الفاظ گوشیت، اے یک کبیرہ گناہے۔ انچو کہ صحیح بخاری، صحیح مسلم حدیثے، پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ لیس منا من لطم الخدود وشق الجیوب ودعا بدعوی الجاہلیہ۔ وہدے کہ انسان سرا یک مصیبتے نازل بی، ہما کہ کوکار کننت، وتا جننت، وتی گد و پچاں درنت، پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ اے مردم چہ مارا نہ انت، اے پیغمبر صلی اللہ علیہ وسلم ہدی مبارک نہ انت۔ تو زانگ بی کہ یک کبیرہ گناہے، ہما کہ چوشیں کار کننت۔ تو اولی حالت ہمیشیں، وہدے کہ انسان سرا مصیبت نازل بی، اولی حالت لہتے مردمانی ہمیش انت۔ دومی حالت ہمیشیں کہ انسان صبر کنت، بلے ہو انگا کہ انسان سرا وہدے کہ مصیبت نازل بی، آ انسان صبر کنت، ہچ نہ گوشی۔ زبان داری، دستان داری، نہ کسی سرا کوکار کنت، نہ کسی ہبر دنت، نہ رب العالمین سبحانہ وتعالی تقدیر سرا اعتراض کنت۔ دومی حالت ہمیشیں۔ سیمی حالت ہمیشیں، انسان ای مصیبت سرا راضی بی۔ وہدے کہ انسان سرا یک مصیبت نازل بی، انسان راضی بی ای مصیبت سرا۔ اور ای یک عظیم مقام، ای ہر یک حاصل نہ بی، اما کہ رب العالمین توفیق دن سبحانہ وتعالی۔ ان یک انسان سرا یک مصیبت نازل بیتا، آ راضی انت، گوشی رب العالمین نیمگا چہ اتکا سبحانہ وتعالی گا، ما راضی ہاں۔ تو اے بہرحال سیمی حالتا۔ چارمی اور آخری حالت ہمیشیں، وہدے کہ لہتے انسانان سرا مصیبت کہ نازل بنت، آ رب العالمین شکر ادا کنا، سبحان اللہ۔ اے مرتبہ، اے حالت چہ درستاں چہ شتر انت۔ بلے ہو، انسان یہ سرا وہدے کہ مصیبت کہ نازل بی، آ زان اے فانی دنیا اے۔ رب العالمین سبحانہ وتعالی اے مقدر کتگیں چیز سرا صبر بکنا، تو رب العالمین سبحانہ وتعالی من سرا وتی رحمتا نازل فرمائنیت، منا ثواب و مزد و اجر رسی۔ تو اے بہرحال چاریں حالت تاں علماء کرام ذکر کتگاں، وہدے کہ انسان یہ سرا انگا یک مصیبت نازل بی، تو انسان چمے چاریں حالتاں تہا تو گندے کہ یک حالتی تہا انت۔ و ہمے وڑا صبر دگہ ہوں یک جانبی ہا، انسان تو صبر کنے وہدے کہ تو مردمانی گوما تعامل کنے۔ وہدے کہ انسان مردمانی گوما کہ آئی تعامل بی، تو لاشک انسان زانت کہ مردم درو یک وڑا نہ انت، مردمانی اقسام استاں، مردمانی مختلف قسم طبقات استاں۔ و خاص کر ہمے جو جاہل قسم طبقہ انت، بیچارگ انگا انسانی تعامل گوں ہمشانی گوما بی۔ ادا ما انسانا گوشیں کہ تو اشانی اذیتاں سرا صبر بکن۔ آ ترا ہما وڑا گوشی، ترا بلکیں ہبر داں، تی گوما گوں تو میڑیت گوں، تو ہمائی وڑا مکن، تو اے چتر بی بی۔ تو انسان وہدے کہ تو مردمانی گوما تعامل کنے، ادا ہوں انسان صبر اختیار کنت۔ و ہمے وڑا اشتہا داخل بی، برے برے انسانا لوگ تہا ہوں اذیت رسی۔ بلے ہو انسان جنین انت، انسان چک و اولاد انت، لہتے انچیں مات پت باں، لہتے برات، لہتے سیاد و وارث، تو انسان صبر کنت۔ انسان صبر کنت اور کوشش کنت کہ ہما مبارکیں اخلاقاں اختیار کنت کہ آ پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارکیں اخلاق انت علیہ الصلاۃ والسلام۔ تو اے چنانچہ مئے مرچگیں موضوع صبر و آئی اقسامانی بابتا و دعا انت کہ رب العالمین سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں صبر کنگے توفیق بدیات۔ آمین رب العالمین۔ و ہم رب کریم سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں سنتاں سر عمل کنگے توفیق بدیات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔